قاضي احمد مان فرحان علي انڙ جي رپورٽ مطابق تعلقه پريس ڪلب جي سينيئر صحافي ڄام ڪاشف علي انڙ جي جنم ڏهاڙي جي حوالي سان تعلقه پريس ڪلب قاضي احمد تي سالگرهه جو ڪيڪ ڪٽڻ جو پروقار تقريب منعقد ڪئي وئي. ان موقعي تي تعلقه پريس ڪلب جي صدر ممتاز حسيني، رجب علي جتوئي، راجا ساجد علي انڙ، غلام مصطفيٰ جتوئي، غلام حيدر انڙ، خالد حسين Chandio, Ashfaq Rajput, national press club Qazi Ahmed جي جنرل سيڪريٽري غلام حيدر بالادي، صحافي الله رکيو سيال، صوفي جاويد سيال، سماجي تنظيم جي ڊبليو سي قاضي احمد تعلقي جي اطلاع سيڪريٽري صحافي ڄام فرحان علي انڙ، حبيب الله چوکيو، ايڊوڪيٽ امتياز علي چانڊيو، سنڌ جي قومي راڳي علي حسن خاصخيلي، سنڌ جي صوفي فنڪار ڪامران علي چانڊيو، سماجي اڳواڻ محمد رمضان لاشاري، سنڌ ادبي سنگت جي اڳواڻ ممتاز خادم ميمڻ، استاد شاهنواز ڏاهري ۽ وڏيرو اسد الله سومرو، راهب علي سومرو، صحافي امتياز مهر ۽ جنم ڏينهن جي موقعي تي آيل دوستن ڄام ڪاشف انڙ کي اجرڪن، لونگين، نوٽن جا هار پارائي ۽ گفٽ ڏئي مبارڪون ڏنيون. گڏجي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ۽ آخر ۾ قومي گيت گنگنائي تقريب کي چار چنڊ لڳائي ڇڏيا.